حفاظت کی دعائیں. اللهم إني أعوذ بك من علم لا ينفع. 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 ومن قلب لا يخشع. ومن قلب لا يخشع. ومن نفس لا تشبع. ومن نفس لا تشبع. ومن نفس لا تشبع. ومن نفس لا تشبع. ومن دعوة لا يستجاب لها. ومن دعوة لا يستجاب لها. اللهم إني أعوذ بك من علم لا ينفع. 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 ومن قلب لا يخشع. ومن قلب لا يخشع. ومن نفس لا تشبع. ومن نفس لا تشبع. ومن نفس لا تشبع. ومن نفس لا تشبع. ومن نفس کس طرح پڑھیں گے؟ نہیں، ملا کے پڑھیں. نفس لا تشبع. نون کی آواز کو چھپائیں نہیں. ومن نفس لا تشبع. ومن نفس لا تشبع. ومن دعوة لا يستجاب لها. ومن دعوة لا يستجاب لها. پھر سے اس دعا کو مانگیں.